30,000 کان زور ٿا. اڄ ملاکڙي ۾ ڇڇي وارن مان سڀ کان پهرين سومار خميس تي ڇڏائبو مقابلو جاري آهي. ۾ زوردار تاڙي ڏيو. ٻاري جي پاران موري فائر 1000. اڳتي ڪير به ڪونه ايندو ويهي رهندا ماڻهو. سائين جلشاهه ماڻهو خليفو کان چار فائدا سمهار سمهار وڃ. پهلوان واه واه هن ڀيل پهلوان پيارو مري واه هاڻا ڀيل ماريو ماريو باقي مل جو فيصلو دا ملاکڙو ڏسو هي پير حيات شاهه جو ميلو خدا جو قسم تاريخي ملاکڙو آهي الا هتي نه ويو هي هو ٽنگ کان جڏو ۽ تان چڱا ڀلايو هو شوقين نه پوئتي هيڏانهن هتان هليا اسپيڪر جي اڳيان نه ويهي مهرباني ڪري. ادا ارباب ٿڪ نه. الا پير پهچي آ سائين شاھ پڇمائي پير آ سائين شاھ حسين شاھ جنھن پوري سنڌ ۾ اتر لاڙ سنڌ. پهلوان الا ٻيا وچ ۾ مل پهلوان ويو رش نه ڪريو پهلوان ڀيل ادا واه الا ماريو پهلوان. سائين جڙل شاھ جي پاران سنڌيء ميلن ۾ هوندا آهن. اسين تمام ٿورائتا سائين جڙل سائين حيات شاھ پچمائي پهتو هڪڙي تاڙي وڄائي زوردار پير حيات شاھ پچمائي الا ارباب کي انعام ڏيو پهلوان واھ واھ گيان ڀيل بابو بروهي الا ٻئي جوڙ جو ڪو مل هجي ڀوڄي سان مقابلو ڪري. سائين شاهه حسين شاهه موجود آهي جنهن جو پوري سنڌ اتر لاڙ سنڌ پنجاب ۾ باز گهوڙو پهرين نمبر تي آهي. انهي جا مالڪ سائين شاهه حسين شاهه پچمائي جنهن جو ٿر سنڌ ۾ باز گهوڙي جو نمبر آهي. پهلوان الانو ڏاهري اهڙا پهلوان جان ڀيل ۽ بابو بروهي. بگٽي کي انعام ڏيو رحم کي انعام ڏيو. ارباب فقير کي انعام ڏيو. درشن ميگهواڙي عالم رند پهلوان پير حيات شاهه جي پاران پهچڻ شرط موري فيض پهتو کي تاڙي زوردار وڄايو ڏاڏو پير حيات شاهه پچمائي هزار ڪيڻ لا پلاند ڏي نصرالله شيدي کي پهلوان واه واه مقابلو جاري آهي پهلوان واري ڀيل واه کٽيو ڀيل. ها ڪمال جوڻيجو ڇڇي مان موري انعام سو روپيا لڳي تاڙي لڳي تاڙي پهلوان گلشير ميراڻ پوٽو الانو ڏاهري. پهلوان افغان عبدالله شاهه جا مهمان پوتا غلام قادر مري مرحوم رئيس مولا بخش جا ڀائر. پهلوان ميمڻ پوٽو هاڻي ڏاهري مقابلو جاري آهي لال محمد بگٽي کي انعام ڏيو. ادا اصغر انهن ملن کي هش نه ڪراء. شاهنواز رڙاڪر مان مون ڏي انعام موڪليو مهربانيون شاهنواز جون. پهلوان الانو ڏاهري هاڻي گلشير ميمڻ پوٽو هينئر هينئر مري مهمان پهتل مرين جون مهربانيون. درگاهه عبدالله شاهه کان خراساني سيدن جا مريد واه واه پهلوان مهرڻ پوٽو ۽ پهلوان ڏاهري مقابلو جاري آهي. واه ساڍي مهراڻ پوٽو واه واه ملوڪ کوسو ۽ پهلوان واه واه ري ملوڪ واه واه ري ملوڪ. بابا جوڻيجن جي مهرباني جوڻيجن جي پاران مون ڏي بار بار انعام ڇڇي وارن جا ۽ پيرن جي پاران مون ڏي انعام 2000. ادا ٽي جوڙ سر بچن ميدان تي ٻيا ويهي مل پهلوان ڏسڻ وارا. بابا گلاب نوڙي کائي مان مون ڏي انعام موڪليو مهربانيون گلاب نوڙي جون. پهلوان ٺونڪائي ۽ گلاب مينگهواڙ واه وڏا پهلوان کٽيو اهڙا ٺونڪائي يا جوڙي جو پهلوان فيمو فيمل ڪيسا واه واه گلاب ماريو گلاب کٽيو اهڙا گلاب ماريو ٺونڪائي نه ٺونڪائي نه اهڙا يار کٽيو گلاب ماريو اصل مهربان کي نه يار ڪم ادا ايترا ته مل ڪونهي ٻه ٻه جوڙ اچن ڏسو ته. ڌاڪائي پهلوان گلاب ميگهواڙ مقابلو جاري آهي. گلاب ميگهواڙ هاڻ ته ماڻهو سائين مقرر ڪندو اهي فائنل وٺندا. ميلي ۾ کاروڙي جي غلام شاهه جي ميلي. پهلوان. بابا مٺي کان مهمان پهتا اوهان جون مهربانيون. مهمان لا جيڪي هينئر هينئر تشريف فرمان ٿيا آيل مهمان کي اسان پيرن جي پاران ڀليڪار خوش آمديد. پهلوان ۽ جوڻيجو ٻنهي جو مقابلو جاري آهي. ڀوڄو ڀيل ۽ دين محمد جوڻيجو واهه مقابلو جاري آهي. پهلوان ڀيل واري جوڻيجو کٽيو. پهلوان اڙپوٽو ٻنهي جو مقابلو جاري آهي ۽ سائين جا 2000 مون ڏي انعام سائين جنيد شاهه سائين شاهه حسين شاهه محمد بگٽي انور هاليپوٽو ٻنهي جو مقابلو جاري آهي. واهه واهه قابو ٿي ويو ها واهه واهه قابو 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 پهلوان بگٽي جو جاٺو هاليپوٽو پچي پيو مقابلو واهه واهه واڙ بگٽي واهه ادا بگٽي جي لاء تاڙي ته وڄايو. ٻئي مل. رات سڏين پيا سڀ دوست سائين وارا به سڏين پيا اڃا انعام وٺي انور هالي ڦٽو انور ڇو ته ڀلو پهلوان ۽ بگٽي جهڙي پهلوان سان مقيل مقابلو جاري آهي هوڏانهن مٺي واري مهمان جون مهربانيون واه آيا شيدي کٽيو باغلي آيا بگٽي.